اڳواڻ مديني ۾، خوشين جي خزاني جو، هي مهراڻ مديني ڏي، امت جو ڌڻي سائين. هي اڳواڻ مديني ڏي. هي ڏک سور مليو جيڪي، محبوب سڄو تنهن کي. ڏک سور مليو جيڪي، محبوب سڄو تنهن کي. اکين جي ڏسن پي ٿا، آلاڻ مديني ڏي. گنهگارن جو سائين، هي محبوب مديني ۾. هڪ ڏينهن هو ڪيو سڏڙو، محبوب محمد کي. ان هرڻيء جو سائين، هي قربدار مديني ۾. غريبن جو سهارو پنل، هي محبوب مديني ۾. دربار مدينه ۾، کڻي دانهن آيو اٺ ڀي. عزيزان من! ڪي ماڻهو دربار مصطفيٰ ۾ آيا، يعني انصاري آيا ۽ دانهن ڪرڻ لڳا، يا رسول الله! منهنجا مديني جا سائين، اسان جو اٺ ڏنگو ٿي پيو آ، ڪريڪ ٿي ويو آ، جنهن به ماڻهوء کي ڏسي ٿو، ان کي چڪ ٿو هڻي، ان کي ڊهون ٿو هڻي، ان کي ڊوڙائي ٿو، ڀڄائي ٿو، يا رسول الله! هاڻي اسان کي ٻڌاء ته ان کي ڇا ڪيو، هن سان ڪهڙو لقاء ڪيو؟ منهنجي مديني جي مير فرمايو، اهو اٺ توهان جو ڪٿي آ؟ منهنجي مديني جي مير جيئن ائين فرمايو، هڪڙو اصحابي اٿي بيٺو، يا رسول الله! اهو اٺ فلاڻي جنگل ۾ هينئر مان ڏسي پيو اچان. منهنجي آقا فرمايو، اچو ته هلون ٿا اوڏانهن. اچو ته اوڏانهن ٿا هلون. جنگل جي طرف جيئن روانا ٿيا، منهنجو بي نياز رب ڏسي رهيو هو. جبرائيل چيو، رب جليل! دير نه ڪر، اٺ جي ذهن ۾ وڃي اها ڳالهه وجهه ته منهنجو مديني جو مير تو ڏي نه اچي. او اٺ، تون مديني جي گهوٽ جي قدمن تي وڃي جهڪ. مديني جي گلي آ، منهنجو مديني جو مير وڃي رهيو آ، سامهون اٺ به اچي رهيو آ. جيئن اٺ ايندو آ، ڪو اصحابي هيڏي ڀڄندو آ، ڪو اصحابي هيڏي ڀڄندو آ، ڪو پويان ڀڄندو آ. هر ڪو پنهنجي لڪڻ جي جاء پيو ڳوليندو آ. منهنجو مديني جو گهوٽ هڪڙي جڳهه تي بيٺو هوندو آ. عزيزان من جيئن هڪڙي جڳهه تي بيٺو هوندو آ، اٺ سامهون ايندو آ، جيئن ايندو آ، پنهنجي ٻوليء ۾ ائين ڪجهه ڳالهيون مشورو ڪندو آ، ٻڌائيندو آ، جيئن ٻڌائيندو آ، اصحابي حيران، اصحابي پريشان، ٻڌائي ڪري منهنجي مديني جي گهوٽ جي قدمن تي جهڪي پوندو آ. سر سر رکي ڪري اصحابي پريشان، هي ڇا ٿي رهيو آ؟ ايڏو ڏنگو اٺ. ڇا ٿي رهيو آ؟ منهنجي مديني جي مير کان اصحابن پڇيو، يا رسول الله! اهو اٺ ته ڏنگو آ، ڪنهن کي چڪ هڻندو آ، ڪنهن کي ڀڄائيندو آ، ڪنهن کي ڊڪائيندو آ، اڄ هن اٺ کي ڇا ٿي ويو آ؟ منهنجي مديني جي مير فرمايو، او اصحابيو! اڄ اهو اٺ مون کي دانهن ڏئي رهيو آ. ڪيئن دانهن ڏئي رهيو آ؟ اهو اٺ ٿو چئي ته مون کي وقت سان کاڌو به ڪونه ٿو ملي، مون کي وقت سان پاڻي به ڪونه ٿو ملي، مون کي وقت سان جنگل ۾ چارڻ به ڪير ڪونه ٿو هلي. پوء اٺ ته ڪريڪ ٿيندو يا ڪونه ٿيندو؟ اصحابن چيو، جي يا رسول الله اٺ ڪريڪ ٿيندو. قصو وڏو آ، طويل وڏو آ، ليڪن مان هينئر بيان نه ٿو ڪرڻ چاهيان. خبر به سڀني کي آهي، اڄ يارهين به آهي. ها اڄ ڇا آهي؟ يارهين به آهي. اڳتي شاعر فرمائي ٿو. دربار مدينه ۾ کڻي داغ آيو اٺ به ان اٺ جو سهارو سڄڻ پوء ڇپر ڇانو مديني ۾. غريبن جو سهارو سڄڻ ٿئي محبوب مديني ۾. عبدالقدير هر پل مدنيء جو شان ڳائي. امتياز نشاد هر پل مدنيء جو شان ڳائي. ديدار ڪرائيندين. پوء آقا پاڻ مديني ۾، غريبن جو سهارو سڄڻ، ٿئي محبوب مديني.